اي سرهي، تمام جلد اسان جي آس پوري ٿي ويندي. امان مون کي ڳالهه ٻڌائي آهي. اي ماسي نوري امان کي پڪ ڏني آهي پنهنجي وهانء جي. ها ڀورل، اها خبر مون به ٻڌي آهي. آئون سمجهان ٿي ته مون جيڪي پنهنجي چاهت جي چمن ۾ گل پوکيا آهن، اهي ضرور پنهنجي خوشبو وکيريندا. اي سرهي، پوء اسين هن ٿر جي ڀيٽين تي محبت جا ڪلام ڳائينداسين. ها ڀورل، ائين ئي ٿيندو. اسين هميشه لاء گڏ هونداسين. ڏاڍو مزو ايندو. سڀن جون آسون ۽ اميدون شل پوريون ٿين. ۽ هاڻي هلون، نه ته ماسي نوري اجايا سوال جواب ڪندي. اي هل سرهي هل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.